صدقه کودمن صدقه کلوب شوم. بیا ساقی که امروز است نوروز، بیده جامی که نوروز است نوروز، بهار عالم افروز است نوروز، با گلها پرده اندوز است نوروز. مردم شریف کولابشهر جشن نوروز را در حال استقبال می‌گیرند که از نوروز تا نوروز توانستند نشاندادهای استحصالی خود را افزون نمایند. طی یک سال اخیر در شهر کولاب چندین انشاءات خدمترسان به استفاده داده شده کوچه و گلگشت‌های شهر تعمیر و ترمیم گشتند. مردم با شکرگزاری از سیاست‌های سازنده و بنیادکارانه اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان شهر خود را به استقبال جشن نیاگان آماده نمودند. نوروز شد و لاله خوش رنگ برآمده، در دایره استقبال از جشن 2700 سالگی کولابشهر در یک گوشه آن امفی‌تئاتر بنیاد گردید که اینک چندین سال است و مکان برگزاری چهاربینی‌های بزرگ فرهنگی از جمله عید نوروز تبدیل یافته است و همه ساله مردم کولاب بزرگترین همایش خود را با استقبال جشن نیاگان محض در همین جا قید می‌کنند. از یک نمایشگاهی که اداره و تشکیلات و مؤسسات مختلف محصولات خود را به معرض گذاشته بودند، هیئت ایجادی تلویزیون ورزش نیز دیدن کرد. در شهر کولاب باستانی نیز امروز مردم با یک روحیه ایدانه، با یک روحیه آبادکاری و سازندگی به نوروزگاه جمع آمدند تا از دستاوردهای خود از نوروز تا نوروز یک استقبال کنند و دیدن نمایند و همچنان طوری که گفتیم نوروز که در خود فرهنگ‌های گوناگون را گنجانده است، در اینجا از فرهنگ طباخی، از فرهنگ‌های رشد هنرهای مردمی، از فرهنگ بازی‌های ورزشی و بازی‌های ملی که از گذشته تا امروز به ما رسیدن، آنها را از نو احیا کرده برای نسل‌های دیگر نیز مطمئنیم که به میراث خواهند گذاشت. جشن نوروز بین المللی با خصوصیت‌های آن که این مناسبت انسان با طبیعت است و با یگان دین یگان ربطی ندارد، امروز جشن بین المللی است و ما هم آماده هستیم که همه رکن‌های نوروز خجسته‌پی را امروز استفاده بریم و آنها را به نسل جوان آموزانیم و نوروز برای همه هموطنان ما تبریک و تهنیت. نوروز جشنی است که شعرا در وصف زیبایی‌هایش شعر می‌گویند و عالمان و دانشمندان در این روز تاریخ آن را ورق‌گردان می‌کنند. نوروز ما نوروز کهن است که زیاده از 6000 سال دارد. در دولت گذشته در دولت ما حاضر زندگی داریم و نوروز می‌گذرانیم که خودش نوروز است، نو تأسیس است. چیزی نوروز می شود، روز نو می شود. امروز تاجیکستان وطن نوروز علاقه در تمام جهان پنج شده است که با ابتکار سرور دولت، با کوشش ها و با تمام سعی اون کس این نوروز نه اینکه در آسیای میانه، نه اینکه در یک وطن ما، بلکه در تمام جهان با قرار یونسکو جشن گرفته می شود که این البته فخر ما است. ما می بینیم که در این روز طبیعت دیگر می شود، انسان ها دیگر می شوند، همون کارخانه و مکتب و دانشگاه و اداره همه نو می شوند، چون که رنگ و بور نو می شود. از نو طبیعت و آدم هم زنده می شود که این البته رمزی است، همچون روزی نو است. برای همین بار دیگر مردم تاجیکستان را به این روز تبریک و مبارکباد میگم. نوروز به ذات خود همچون یک جشن پاکی، تازگی، روشنایی، مهر و محبت و پیوستگی انسان با طبیعت است که سر از همین روز نوروز یعنی روز نو زندگی آغاز می شود.
наврӯз ин эҳёшавии дубораи табиат ва дар заминаи ин бо он аносири миллие ки тамоми мардуми мо дар фарози таърих зинда нигоҳ доштанд ва имрӯз инҳо дар як рӯҳияи баланд дубора эҳё гардида ва дар сатҳи ҳукумат арзгузорӣ мешаванд. Ва яке аз рамзҳои барҷастаи наврӯзи хуҷастапай ин миёни мардон ташкил ва баргузории мусобиқаҳои варзишӣ аз ҷумла ин гӯштини миллӣ аст ки бо ташаббуси пешвои миллат ба ин навъи варзиш ҷойгоҳи махсус дода шудааст ва бо дастгирии пешвои миллат гӯштин ҳамчун рамзи шинохт ва ба шакли ҳуввияти миллии тоҷикон имрӯз муаррифгари варзиши тоҷик дар арсаи ҷаҳонист ва мо шод ҳастем ки дар кишваре бо ном Тоҷикистони азиз зиндагӣ дорем ва ин тантанаву шукӯҳро дар якҷоягӣ бо мардуми сарбаланди тоҷик таҷлил менамоем. Фарорасии ҷашни наврӯзи хуҷастапай ба кулли мардумони форсизабон ва ҳавзаи наврӯз ва ба кулли ҷомеаи ҷаҳонӣ мубораку фархунда бод. албатта мо ҳамчун телевизиони варзишӣ дар ин рӯз ба дастовардҳои варзишгарони Кӯлобшаҳр аз наврӯз то наврӯз маноқ зоҳир кардем ва он моро хеле шод кард. Кӯлобшаҳри бостонӣ макони мардони варзишпарвар аст. беҳуда нест ки аз он наврӯз то ин наврӯз варзишгарони шаҳри Кӯлоб 235 медал дар риштаҳои мухталифи варзиш ба даст оварданд ва албатта тасмим доранд ки дар чорабиниҳои дигаре ки мешавад чӣ дар сатҳи шаҳрӣ, чӣ дар сатҳи ҷумҳурӣ ва чӣ дар сатҳи байналмилалӣ боз ҳам медалҳои зиёде ба даст биёранд, ба музаффариятҳои бузурге ноил шаванд ва шарафи Тоҷикистонро албатта ҳифз намоянд. бояд тазаккур дод ки ду дастпарвари муассисаи давлатии мактаби варзишии шаҳри Кӯлоб дар мусобиқаҳои сатҳи байналмилалӣ иштирок намуда дар ҷумҳурии Ӯзбекистон сазовори ҷои сеюм гардиданд ва дастпарвари муассисаи давлатии мактаби варзишии шаҳри Кӯлоб Назарова ҷонона дар вазни 63 килограмм оид ба гӯштини миллӣ дар мусобиқаи сатҳи байналмилалӣ сазовори ҷои якум гардид. бовари комил дорем ки варзишгарони шаҳри Кӯлоб бо як масъулияти баланди ватандӯстӣ дар мусобиқаҳои сатҳи байналмилалӣ иштирок намуда боз ҳам нуфуз ва парчами давлатии ҷумҳурии Тоҷикистонро дар арсаи байналмилалӣ баланд мебардоранд. دوستان عزیز، باید خاطررسان کنیم که بخش کار با جوانان و ورزش شهر کولاب در سال 2024 همچون بهترین ساختار کار با جوانان در سطح جمهوری شمرده شد و اینچنین مکتب ورزشی شهر کولاب نیز به آن همین عنوان نایل گشت. یعنی این از آن شهادت می‌دهد که واقعا هم ورزشکاران شهر کولاب از نوروز تا به نوروز به موفقیت‌های بزرگ نایل شدند. ورزشکاران ما در مسابقه‌های جمهوریوی و بین‌المللی شرکت و از دست سزاوار 201 مدال گردیدند که از جمله
58 مدال طلا، 78 مدال نقره و 88 مدال برنجی سزاوار شدند. مؤسسه دولتی مکتب ورزشی شهر کلوب با مقصد رشد و عمومیت ورزش، ترغیب طرز حیات سالم، دریافت چهره‌های نو، منتظم مسابقه‌های ورزشی از روی نمود فوتبال، گشتین ملی، والیبال و ششکه و شاهماد را بین نورسان و جوانان دهه‌های جماعت‌های دهات با اصول دهه به دهه بین نورسان جوانان برگزار نموده ایستاده است. اینچنین برای ترغیب طرز حیات سالم ما تصمیم گرفتیم که منتظم روزهای شنبه هر هفته مشق‌های پگاه روزی و پیاده‌گری را با مقصد رشد و عمومیت ورزش و ترغیب طرز حیات سالم برگزار نماییم. رهبریت شهر و مهمانان زیادی که به مبارکبادی مردم آمده بودند از این نمایشگاه دیدن نمودند. سپس نمایش هنری هنرمندان کولابی که تجسمگر صلح و ثبات کامل در کشور، زیبایی و نفاست نوروز دلافروز بود، پیشکش ساکنان و مهمانان گردانیده شد. در عموم مردم شهر کولاب جشن نوروز را در حال متنتن و شکرگزاری از فضای آرام و آسایش کشور، آبادی و پیشرفت وطن در چهارچوب استقبال سیاست فرهنگ پرورانه سرور دولت محترم امامعلی رحمان استقبال گرفتند. اینک بیشتر از 2700 سال است که مردم کولاب شهر باستانی نوروز خجسته‌پی را انا در همین شکوه و شهامت خاصه استقبال می‌گیرند. خوشا که در دوران صاحب استقلالی با ابتکارات سرور دولت محترم امامعلی رحمان نوروز کاملا دیگرباره احیا شد و امروز بزرگترین سنت‌های مردمی را ما در یک جشن خاصه از جانب مردم کولاب شهر باستانی دیدیم. نوروزتان مبارک باشد همدیاران عزیز.